Salut chers amis, maintenant nous allons continuer après avoir vu la vidéo de lecture et l'explication du texte. Maintenant nous allons essayer de répondre aux questions. Donc regardez la première question de compréhension. Donc question de compréhension c'est 6 points. Première question de compréhension. Recopier puis compléter le tableau suivant. Ça veut dire طالبين مننا أننا نركوبيو يعني نرسموا هذا الجدول هذا في الورقة ديال الإجابة ونكملوا هاد لي زانفورماسيون هادو. Donc tout simplement غادي نمشيو les informations. Titre de l'œuvre, العنوان ديال الكتاب ولا المؤلف منين جبدنا هاد النص هذا. Nom de l'auteur الاسم ديال الكاتب. Maison d'édition يعني دار النشر اللي نشرت لنا هذاك الكتاب. دونك غادي نجيو لهنا تيتر دو لوفر تنمشيو ديريكتومون لفين لا سورس ديال النص كتكون تحت النص هذا هو النص ديالنا كتكون تحت من النص اللي هي هذه فوالا. دونك لو تيتر دو لوفر هنا الا جينا نشوفو دابخي رومان غاري سي لو نون دو لوتور الاسم ديال الكاتب. دونك هذه اللي نسطر عليها ومكتوبه بكتبه ايطاليك مايله هي le titre de l'œuvre. Titre ديال سميتو تنكتبوها هنا تنكتبو لا بروميس وما تنساوش الله يرضي عليكم ماجيسكول توجور ماجيسكول لا بروميس de l'aube. باش نترجموها هذه لا بروميس دو لوب هي وعد الفجر يعني الفجر هو لوب و لا بروميس هي الوعد. داكوغ. Le nom de l'auteur كما قلنا هو هذا رومان غاري غنكتبو توجور ماجيسكول الله يرضي عليكم ردوا البال كيما مكتوب هاد الكلمه مكتوبين هنا نكتبوهم حتى حنا هنا غاري وهنا ميزون ديديسيون tout simplement هي Gallimard. Toujours majuscule كما قلنا. غادي نجيو دابا للنوع. Ce texte, deuxième question, ce texte est narratif, argumentatif, injonctif. Donc tout simplement حنا اشنو كنقراو في الثالثه اعدادي تنقراو لو تكست ناراتيف. دونك باش غادي نعرفوا غنعرفوا بلي فيرب ايتي كاين عندي لو فيرب l'imparfait, verbe imparfait, d'autres verbes couloir, concéder, guetter, dépendait. Donc si comment dire, si on passe sur tout le texte, nous allons trouver des verbes conjugués à l'imparfait, puis d'autres verbes qui sont conjugués au passé simple. Donc regardez ici, il y a passé simple ici. Regardez, était assise, etc. Donc c'est un verbe, c'est un texte, pardon, un texte narratif tout simplement. Donc je vais prendre ça, je vais dire ce texte est narratif. Je vais l'écrire de cette façon sur ma feuille de réponse. On va dire juge, ce texte est narratif. يعني سردي نص سردي لأن فيه les tendures ici. نمشيو قال لك هنا recopier la bonne réponse يعني كتب الجواب الصحيح على نص نقطة. Qui sont les personnages du texte? Donc شكون هما الشخصيات ديال النص. Qui sont les personnages du texte? Donc غادي نجاوب بهذه الطريقة. Les personnages du texte sont وغادي نعددهم شكون هما لي بيرسوناج دو تكست حسب داكشي اللي قرينا. عندنا الوغ جيتي عندنا هنا جو نستعملها هنا جو اوكي. دونك يعني كاين شي حد كيهضر هو تو سامبلومون لو ناراتور نبداو به هو الاول. دونك السارد هو بيرسوناج عاد لو بيرسوناج كيدوي لنا على الام ديالو. دونك la maman, la mère du narrateur, tout simplement. Voilà, donc on va passer maintenant dans la question numéro 4. Répondez par vrai ou faux. Donc غادي نقراو هاد لي بروبوزيسيون هادو غادي نجاوبو بصحيح ام خطا وغادي نقراو هاد لي بروبوزيسيون ونشوف واشنو كاين. دونك هنا la mère gagne sa vie facilement يعني الأم تربح يعني عيشها داكشي اللي باش كتعيش فاسيلمون بسهولة.
دونك حسب النص كتجيب داكشي بصعوبة، لأن عندنا هنا شوفوا toute la journée elle guettait les clients éventuels. النهار كله هي كتسنى لي كليون ايفونتويل. يعني غادي نكتب هادي 4 وغنكتب ا وغادي نعاود نكتب الجمله ونمشي قدامها وغندير فوق، ونتابعوا الله يرضي عليكم انكم تكتبوا الكلمه كامله هكا. Puis la mère suit réellement un régime végétarien. واش الام يعني كتبع حسب النص، واش كتبع يعني حميه غذائيه يعني نباتيه، يعني انها كتاكل غير الخضار والفواكه. فإلا جينا نشوفوا هنا غادي نلقاو بأن je suis soudain toute la vérité sur les motifs réels de son régime végétarien. يعني الأم كتاكل غير هي ما كتبغيش تاكل باش تخلي لولدها ياكل، لأن الفلوس اللي عندها ما كافيينش باش أنها تشري بزاف ديال الكفتة. دونك غادي نقولوا la mère suit réellement un régime végétarien. باردون غادي نقولوا فو هنايا فو، لأن ما متبعش هي حمية غذائية بصح. Donc faux. Voilà. L'autre question. Finalement, le narrateur a évoqué une vérité. يعني في الآخر le narrateur قال واحد الحقيقة. Dites de quelle vérité s'agit-il؟ قولوا لنا اش من حقيقة. Donc الحقيقة هي أنه الأم ديالو ما كتبعش شي vérité. ها هي. Je suis soudain ما كتبعش شي حمية. Je suis soudain toute la vérité sur les motifs réels de son régime végétarien. Donc finalement, le narrateur a évoqué une vérité. De quelle vérité s'agit-il? Il s'agit de la vérité que sa mère, yani la mère d'Yelou, ne quoi? Que sa mère ne suivit pas, ما كانتش كتبع حمية غذائية. Ne suivait pas un régime végétarien. Voilà, هذه هي la vérité. Sinon نقدر نجاوب بهذه الطريقة، نقدر نقول il s'agit de la vérité sur les motifs réels de son régime végétarien. نقدر ندير il s'agit de la vérité sur. Donc يعني نزيد لها غير il s'agit de. Voilà. La sixième question numéro 6. La mère se prive du beefsteak. الأم كتمنع راسها من البيفتيك pour faire plaisir à son enfant. باش ترضي ولدها. Appréciez-vous ce sacrifice de la mère? واش عجبك هاد التضحية le sacrifice de la mère؟ واش عجبتك انت هاد التضحية ديال لا مير؟ دونك كيفاش غادي نجاوب؟ غادي ناخذوا واحد الورقة هنايا وغادي نقول يعني سي نورمال اي واحد غادي يشوف هاد التضحية هادي غادي تعجبو. دونك غادي يقول j'apprécie beaucoup le sacrifice, voilà, de la mère. Donc voilà, quand le sacrifice de la mère. Dites pourquoi en une phrase. Une phrase, يعني غتقول لنا علاش، يعني غتقول parce que qu'elle fait، يعني كدير هادشي نديرو هذا مثال parce qu'il fait cela pour son fils, tout simplement parce qu'elle fait cela pour son fils. ونقدر انا ديك الساعه نجاوب بطريقه واحده اخرى. الا بانت لك انت حاجه واحده اخرى ممكن تقولها. دونك maintenant غادي نعاودو نرجعو لهذا ان شاء الله.